مرشی دلار آت کا پورے رگام چو جنب بشامی مدستان ہر دنا بندان خدا بھی ہر دم رامی اللہ کور کن دشمنا میگا بھورا بیڑی بدیانی اگر کسے میں بدل لوٹی ہمہاں و خدا جینیم نہ پفیا خدا فرماش جنگی شہر بلوچانی مکانے ہسٹری کشت کارنامہ مریانی پوتی پٹ تگما ہما انگریز ٹیمانی میرے چاکر لڈا رہت مڑگڑ ترندانی زرگب تو مری بھی تمری اور نام جنانی بیجار خانو آلی اڑ لوہار خان ہنرانی کہانش تو نشتو بولی دھیاں کتش قومی شاہ حسانی تڈ تو کشتا خلقت کل خسردانی مرشی کسوے کارام پیشی ڈھوک جنگانی ہڑبو گمبدو سارتاف کڑک گواہاں پلنگانی دانی ایرت نشکا میں سردارو نوابانی انگریزا خدا بھگا وطم میں اشت سیلانی گوست ولرے سالی مری بیت حکمرانی مہرو ممبرو جرگا داوا مسیلانی پدا صدر ایوبات کتر شربندات جنگانی گشتی جنگا کو مانے نا بلوچا مکنا حامی بلوچ جنگا کو زدک ہمیں رنگا سمانانی حاجی جنڈوانی یا جدی جمعہ کلامانی اڑ شیر ہم کا پرار بھی وزیر کا گون بڈانی کریم موچا کرانی یا اگو میوار نوثانی شہیدارا نگا نشت شہند بامبور کیمپانی افغانش تو لشکر گڑا صفت میں فوج زہرانی شبان آئے کھتو گڑتا پرام تو پدی جانی غزانے دشمن زاما گلا شوشن دوستانی دا کر دے لوگ آورفادہ تو ہما چک گریگاں دانی چیئے دشمنہ کشت چیئے نیکی براتانی مری تھی دشمن وبی تھا شاکو دگاں گیشتریں زیانی ڈک رلے کماں گوشت میں پلنے مریانی جدش توپ کا نزی جنگ شادہ تھا پوثانی نکوست دانہاں ایرگائے کیڑیاں گنوخانی کارش کرستان کنی جرا بکایاں بدنامی شاگرائیں تا خوشائیں تا جدو جگو جتیمانی شاپ پیسہ و پاراڑ بمبال لڑتا ساہانی وتی لوگا جدو تیلی خدو خوش دل دریانی وتی پاداں جتو کھڑو وتی نقصان خدو جانی ہمیں رنگا کیک کو اے تکارے نئے مسلمانی شاتیرانی خدا تا چندی مڑ مریانی ہر کستی دلا پوہیں میں ٹوکاں کیا منی ایر گئے موت برو سردار نیت لاشک تیرانی مار گیر کان ورنہ میں انزی ٹیل نہ چمانی شاداوتی دستان گوائیں تماں جوائیں مڑ گزرانی نوابیں دو دلو رہزا میر ترخان کلندرانی میر گل خان میر چنگیز جج محمد نواز نامی میر احمد نواز میر سے جلم وڈرا جلم بانی رام دل وڈرا نورا حبیب تام سوادھانی شفیع ہم میر کو بنگل وڈرا توتی ٹینگانی صفی خان صحب تو نانگا زر خان گاریں درکانی ادا کولو گرے گئے خزدار کریم شاہ جور نامی شاعر ہزمہ پوشلی سورا کنو کلگارا لالانی منش تو سوچ تو جھٹے دا روحا بھی تھا ارمانی کارش لے کماں گوستا نسکانو نفہانی دا نی کل سودا برائیں تو اشتگن ڈک پتاوانی شلت کل رہا ہورا امید نیست چراغانی ہما اور گوار گئے دانی کیا سدیں کیا مینی شا ربا لوٹ مافیا جوان نشر شیطانی جنگا شاد ہے بیتے تگریانا نشوہانی سیوی کی چاکرہ اشتا دکشار تا جند دستانی ٹالا دشمن کنگی گڑ براتا مردم بچنی نیاف مت گا تدا حال نے نختا نے مگا پانی ملنڈا پا ملک روا گئے نانی ای رنگا کیا بامی مجانی ٹکرا سنگا بیائی دگے گرون دومی مسفزیں جھنڈڑی زڑتو جدن نارا پا ناکامی مچند مردہ صلاح بستا مری اتحاد بومبانی ٹائیں تیں آل پاکستان وطی اتحاد مریانی میر مہردین واحد بڑ گلدین خان آلیانی میر شفقت ناصر میر حمزہ لانگانی گل محمد رحیم میر جان مجید گونا حلیلیانی بدل خانو وزیر خانہ پائند خان سوسیانی میر عرفانو میر عمران رئیس گوارا میں نامانی میر سہراب شیر بازان نواز وڈرائیں کامانی کریم بشکو ملوک جہانگیر شربت خان مرگیانی نواز مصطفیٰ بارام میں حدو دارا میں کانی ولیدہ سبزل ابراہیم شریف بنگل قویلانی خان حمدو مرید گونا پوادی مرددن نامی میر قربان رمضان نیاز یاسین شیرانی حاجی احمد رئیس حمد داشار جھنڈی ضلع ملتانی امام داد نورنو قادر شیر لالائیں صوبانی یار خان میر کانی ادا حاکم خان جٹیانی رشید عمر سید خان ملا میر حمد شاہانی قاسم سیف اللہ بھاگیا ممتاز مو بشیرانی حاجی صوبت خان کہتا ہیری پوں گھراسانی میرا خانو میر حمدان بلال عثمان کٹرانی حسین بشکو علی نواز امیر حاجی کنگرانی غلام نبی غلام قادر دریا خان گون بڈانی محبت مرتضی یارو لڑانا کا مزارانی علی مدد تو امین نادر غمشاد گون کنڈیانی علی گلو علی بشکا امیر ایڈیٹر نیوزانی امیر ایڈیٹر نیوزانی نور حمدو غلام سینا گلزال خان سالارانی فریدو اترو خانو وزیران گون گریانی حمل شسندڑی شہرہ حنیف استاد کارانی تیتریا غلام حیدر وقار ذوالفقار جانی سونا خان فقیر دین حمد عبداللہ خان ٹالانی
دور ہم دو ضمیر میرم چنگیز خان دھمالانی منیر النعام تزیبدار رازاں جاوید علی گونی محمد عالم و صدر ولی گل گون رامکانی جزو نارا جلوس کشتو خزن تقریر دلو جانی مری کل یب پدا بچیں دا نے بیجارو گزینی ہر ڈکا بڑھائیں تو ما ہر رو بھی سگوں سانی مسوراں تو کلی مستا ہمت وارو کلامانی گزے میں واہراں بیساں رسی مائی شمولانی تشوش میں دشمنا تڑکیں کرن کا سالو گھانی مدستاں ہر دنا گھاٹا میں سوالاں رب کا آمی مری گرداں وطنہ بیان نندا حیرو آمانی کہانا کنا آباد ٹھئی بلڈنگ مریانی ادا بوریں کو قرآن گڑتا حالو سفینانی باتاں کہاں ہلو جرگا مری مچ بیاں زرکانی مرد افسری ڈیتے ستی بیاں نوٹانی ویگو پراڈو رنج گرینڈ بیاں جکن جاپانی آباد با بلوچستان مری بیاں سندھ ہندانی مچی کل کنے آمی وزی چما مگندانی نڈساں شاہر نامہ ناموسا نیا وہمی اگر شر رابطہ سکن شر ڈسے دیاں دومی اول خوشبو دستانہ میں لمبر استفونانی ناڑی ازگر بوجو مشہور پیرو سازانی ہزار خان قاسم و صوبہ میرا خان ٹینگانی